السكان اللي ساكنين اليوم في دراع الريش في عنابة، قرب من عنابة، المدينة الجديدة، يعرفوا بأن المدينة الجديدة تبنات في 39 شهر مدينة. الجزائر هذه مدينة، مدينة الجزائر فقط. من الذي عمل هذا الشكل وسماه الجزائر؟ الاستعمار. سيدي عبد الله كانت أرض بطحة ما فيها والو، بعد 4 سنين ونص صبحت مدينة 250 ألف نسمة بسكانها، بالتجارة تاعها. استغفر الله. كل الديمقراطيات تاع أوروبا زادت في الجزائر. جمهوريين، الثورة البرتغالية ترعرعت هنا. ماريو سواريز كان هنا. الثورة اليونانية كانت هنا. الثورة الإسبانية كانت هنا. الكهرباء، احنا الدولة الوحيدة حسب الأمم الوحيدة في العالم اللي فوق المعدل العالمي. أصبحت كما أمست مدينة ولاد عيش بالبليدة وسط الجزائر على آثار احتجاجات شعبية بسبب الانقطاع المتكرر للتيار الكهربائي في عز رمضان الصيفي، تصل فيه درجات الحرارة إلى 40 مئوية. هذه صور لاحتجاجات أخرى في مدينة بشار جنوب البلاد، المشكلة ذاتها لكن وقعها أكبر، فهنا ترتفع الحرارة فوق عتبة 50 درجة مئوية. تعددت الاحتجاجات في ولايات كثيرة بالبلاد والمشاهد متشابهة، ومعها يبدو أن الشارع بات الملاذ الأخير للكثير من الجزائريين للتعبير عن تذمرهم من عجز الحكومة عن حل هذه المشكلة، لا سيما وأنها باتت تتكرر في كل صيف. بالنسبة للبطالة مثلا، احنا ندور في 10%، أوروبا راها تدور في بين 9 و 12%، ماناش بعاد. خاوة كاع راه يشد الحيط، كاينه ولا ما كان؟ ايه يا خو حنا. احنا ديما رانا في البطاله. المهم الناس تخرج من l'école تريح، تقبض الحيط، واش راح دير يا اخو؟ ما كاش. انت تخدم يا اخو؟ ما نخدمش انا حكم الحيط كما هما، كما الناس. حوش على خدمه ولا؟ حوس على خدمه ما كاش يا اخو، ما كان والو خدمه، قد ما تحوس ما تلقاش. يا اخو تخدم انت؟ لا ما نخدمش. ما تخدمش؟ علاش؟ parce que ما صبتش خدمه، ما كاش خدمه. كيفاش ما صبتش؟ ما صبتش، حوست وما صبت، حوست وما صبتش، حوست وما صبتش. وعندك ديبلوم ولا؟ عندي ديبلوم بصح ما صبتش، ما خدمتش به يا اخو. وين نروح يقولوا لي ما كاش خدمه، معرفه، بيستو، رشوه، كلش. هي ما كاش خدمه يا اخو، يكذب عليك الخاوه كاع يشد الحيط، الحيوط خلاص وما كاش وين تتكا يا اخو، والله غير ما متكا على حيط تجي البلديه تريبط. الخدمه اللي ما كاش، ماشي حنا اللي فنيانين يا اخو. انا واحد لو كان نلقى الخدمه نخدم يا اخو. انا مانيش خدام يا خويا. علاش؟ ما كاش خدمه يا خو، اللي تروح يقول لك جيب لي CV، تخلي له ال CV تاعك ما يقبلكش، ومن بعد تما تريح تحوس، تريح دائما تدور في بلاصه واحده، ما درت والو. يعني انت حوست على خدمه؟ رانا نحوسوا يا خو، انا jusqu'à présent مازالنا نحوسوا، مازالنا ندوروا. احنا قلناها مرارا وتكرارا، الجزائر ماهوش معناها بلي الجزائر جنه، ما هيش جنه ولكن ما هيش جحيم. رانا في الحدود التونسيه وراح نطلبوا اللجوء، اللجوء، اللجوء مش سياسي. انا في الحدود ولا نحكم في العالم كامل. لجوء جماعي من طرف متقاعدي. خلي العالم كامل. الجيش الوطني الشعبي. ماشي. هذا واش راح نقول لك يا جدي شنقريحه، دبر راسك. هلا ناظر، دبر راسك يا جدي شنقريحه. وعمي تبون غير رجع بعد من الترك اليوم، غير رجع من اسطنبول. غدوه بيجي. هذا لازم يجي. اليوم تلحقوا بعد اللي حطها في الترك ويشوف. اشوفها. شوفها في الترك. jamais صرات في مهما بلاد في العالم، والله jamais صرات.